سبسكرايب بمرق بيتسب يهرو. أستغفر الله أستغفر الله أستغفر الله. اللهم أنت السلام ومنك السلام تباركت يا ذا الجلال والإكرام. تحيات وأسراء. اللهم صل على محمد وعلى آل محمد بلا إنك حميد مجيد. ستل دعاء متأزاقزي يفلقون دعاء الدنيا من آخرة نقر تأيك يهبوتاونو عند سو وانجل كدرجن واستغفر الله يميلو إني جن بسلات وسطنا نبركو سبحان ربي العلا قرآن قرأ له تسبيح قال له ركوع سجود بدعوة بعبادنا بحسناتنا ينبركو من أتفتشنا وهون السلام عليكم استغفر الله يميلو بلو يتأيك قالوا عندند سوتش فرض كسجدن بحالا ظهر ويم عصر ويم مغرب كسجدن بحالا እጃችንን አንስተን ዱዓ ስናደርግ ረባክ ዱዓ አይደረግም ከሰላት በኋላ ዱዓ አይደረግም እያሉኮ አስቸገሩን እንዴት ነው ይላል። نعم አይደረግም ወንድሞች። እንግዲህ ዒልሙ ያንተ አይደለም የኔ አይደለም የሱ አይደለም የሱ አይደለም። ዒልሙ የአላህና የረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ብቻ ነው። ነቢያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይህን ጣውላ ፊቴ ያለው ጣውላ يعني سبره سبابره وها أدرجه بلاو بلون إبلوالله بيقدلنيم إبلوالله مكنياتهم نبياتي صلى الله عليه وسلم يميازون تزاز لنيم يتأكمنونجي لنيم يقود ألدلم دينو دمو كأدو يميساتن الله نو إنيا دمو بكأدو مسرات انسرالن أهون فرض كتسجد بوهلا صلاة الصبح ظهر عصر مغرب عشاء كسجدن بهلا السلام عليكم الجهاز سته دعاء يدرجم حرام نو كفر نو ادلم يملو يالله لكن نبياتنا على درجت منا تو طيب من لارق قتا السلام عليكم قال نبياتنا صلى الله عليه وسلم ህይወታቸው በሙሉ ይሉት የነበረ የተውልን صحابه ይሉት የነበረ የተውልን ምንድነው استغفر الله اللهم أنت السلام ومنك السلام تباركت يا ذا الجلال والإكرام بله يالو ذكر أذكار لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وعلى كل شيء قدير دقنا ثلاثة تسبيح منها متارق الله أدلم يهنو يتولن أنا يهن تارقنا كذاب هلا طيب دعاء بلو بيتأيكين دعاء هلت بوتا اللو بصلاة هلت بوتا بتشانو يالو الله ሊቀበል له ከፈለክ አንዱ በስጁድ ነው። ስጁድ ስትወርድ የፈለገውን ዱዓ አርጋንተ የፈለከውን ነገር አላህን ጠይቅ። እሺ ስጁድ ስትወርድ። ሁለተኛ ነገር ደግሞ በመጨረሻው ሰላ ዱቡር ሰላ ይሉታል። ዱቡር ማለት በስተጀርባው ማለት ነው። ወላ እና في كل دبر الصلاه እና ተህያት ወአስራ اللهم صل على محمد وعلى ال محمد بلا انك حميد مجيد ስትል ዱዓ አምጣ እዛ ጊዜ የፈለገውን ዱዓ የዱንያ የአኺራም ነገር ጠይቅ። ይህ ቦታው ነው። ሁለተኛ ያኒ ስጁድ ስትወርድ ደግሞ እነዚህ ሁለት ቦታ ያደረካቸው ዱዓ አላህ Subhanahu Wa Ta'ala ይቀበለዋል ኢንሻአላህ። السلام عليكم ካልክ ግን መጀመሪያ የምትላት ነገር አስተግፊሩላህ ممكن አንድ ሰው ይጠይቃል። አንድ ሰው ወንጀል ካደረገ ነው አስተግፊሩላህ የሚለው እኔ ግን በሰላት ውስጥ ነበርኩ سبحان ربي العلا قرآن قرأ له تسبيح قال له ركوع سجود بدعوة بعبادنا بحسناتنا ينبركو من أتفتشنا وهون السلام عليكم استغفر الله يميلو بلو يتأيك قالوا عندو طرط ياكينو لمن مسألة وانجل سلا درك هذا اللم جن بمتن وانجل أدرجهال بسلات وسط من دنو من ماتنا واستغفر الله يا ربي إني አንተ የምትፈልጋትን ሰላት ሙሉ በሙሉ አሰገድኳትም። ይሄ ደግሞ እውነት ነው። አንተ ስትሰግድ ልብህ ወደ ላይ ይሄዳል። ይሄም አንድ ጉድለት ነው። ቁርአኑ በደንብ አትቀራም። ሩኩዑ በደንብ ሩኩዕ አታረግም። እና ብዙ ነገር የሚጎድላት ነገር አለ። ነቢያችን የሰገዱት ሰላት አይደለም የምንሰግደው እኛ። እውነቴ ነው። የተሰባበረች ነች። ለዚህ ነው አስተግፊሩላህ የምትለው። ጌታዬ አንተ የምትወዳትና አንተ የምትፈልጋት ሰላት አልሰገድኩም። ስለዚህ ቅርታ በለኝ ይቅርታ አርግልኝ ማለት ነው። አስተግፊሩላህ አልዓዚም። ከዛ በኋላ አዝካር ነው። ከሰላት በኋላ ያለው
أذكار نونجي دعاء الترجم طيب دعاء كفلك ألكو بصلاة وسط بسجودنا بمجرشاو صلاة ويم دمو سنة كسجدك ظهور لمثالي أرات ركعة لا أدلم أرات ركعة كسجدك ولا دفلك دعاء رك كصلاة بهلا كفرض بهلا هو ركعة لي كذاب بهلا دفلك دعاء أدرك الشيء طيب كذاب بهلا ولذلك النبي صلى الله عليه وسلم لمعاذ بن جبل يمبالو تلاق صحابي من قالوت يا معاذ قالوت نبياتشن يا الله هي راسكو علم ملو بمولو يچن مريت ورق دفدف ارغو انكابيلو بيسطوه والله يهن اهون يملو ነገር ይበልጣል من قالوت يا معاذ قالوت نعم والله اني لا احبك والله الله شاهدي ነው እወድሃለሁ አሉት ማን ነው እንደዚህ የሚለው ወንድሞች ነቢያችን ለሙዓዝ እንደዚህ አሉት إني لأحبك يا معاذ قالوت لا تدعنا في كل دبر الصلاة يعني انتنو سيتشرس يعني صلاة سيتشرس يعني السلام عليكم كما نتبفيت اللهم أنت السلام ومنك السلام تباركت يا ذا الجلال والإكرام بل يلال سلزي اندزي اينت ነው እንጂ ይጀሃን ስተ ዱዓ ማረጉ ከሱና ውጭ ነው እንላለን ሰብስክራይብ በማድረግ ቤተሰብ ይሁኑ